السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں غلام مصطفیٰ کھوسہ، تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے البلوشی ٹیم۔ دوستو، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ ولا شروع کریندے ہیں اڄ the topic the video. اڄ یار ہر کوئی ٹرینڈ بݨائی پئے، ٹک ٹاک تے، فیس بک تے، انسٹاگرام تے، ہر جاہ تے ہر کوئی آہدے ویلا منڈا پیسے گھندے۔ یار اوندی محنت ہے یار، او بھاویں پیسے گھنے یا نہ گھنے، او بھاویں کہیں کوں مفت دا مل ونڄے، او اوندے واسطے چنڳی ڳالھ، کہیں کوں پیسے نال مل ونڄے، او اوندے واسطے اوندی نصیب۔ یار اے میݙا جیڑھا کیمرہ مین ہے، اے ٻہوں آہدا پئے کیوں گھندے پیسے؟ ہݨ جواب ݙے یار، او محنت کیتے، او گھندے پیسے، ہݨ بھائی کیا کر سڳدے ہیں اساں؟ نہ نہ، توں میکوں اے ݙسا، اے جیڑھے خضر عمر ہے، ہک ٻیا زبیر ہے، اے پیسے گھندے رہندن؟ یار انہیں دی مرضی اپݨی۔ مرضی۔ اوندی اپݨی مرضی، او بھاویں گھنے نہ گھنے۔ لو you all ویلا منڈا، توں گھن پیسے۔ اچھا، جیڑھے ویلے توں کنے فیمس تھی ونڄے۔ میں پیسے نہیں گھندا۔ کیوں نہیں میں گھندا؟ میں تاں کوئی بس۔ دوستو، اینکوں فیمس کر ݙیوو یار، اے نسوار والے کوں۔ توں ݙیکھیں، میں جیلے فیمس تھی ڳیا نا، اساں ملسوں ہی غریبیں کوں، اساں نہ پیسے گھنسوں نہ کشا۔ ہاں۔ اچھا۔ ہاں۔ یار، او بھاویں پیسے گھنے، بھاویں جو کرے، اوندی اپݨی مرضی یار، اوندی اپݨی محنت ہے یار۔ آپ تساں ہی محنت کرو یار، تو آپ